وسلم فرمايو ته مون کان بعد جيڪو نبوت جي دعويٰ ڪندو ڪوڙو ۽ دجال آهي. ته اسان جو عقيدو ايمان آهي ته محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم کان بعد جيڪو نبوت جي دعويٰ ڪري اهو ڪوڙو آهي، دجال آهي، ان جي مٿان لک لعنت نه پر ڪروڙها لعنت آهي جيڪو مصطفيٰ کان بعد نبوت جي دعويٰ ڪري. هاڻي پيغمبر صلي الله عليه وسلم جي امت ۾ پوري انسانيت آ پر الله پاڪ جا احسان جنهن خالق اڪبر توهان اسان کي وري انهي حبيب مصطفيٰ جي مٿان ڪلمي پڙهڻ جي توفيق ڏئي ڪري ڪلمو پڙهائي ڪري مسلمان بڻايو. اهو به الله پاڪ جو احسان آهي. وڏا سمجهدار، وڏا عقلدار، وڏا دانشور جيڪي دولتمند آهن پر انهن کي اسلام نصيب نٿو ٿئي. هي الله پاڪ جو احسان آهي. وري الله پاڪ جو احسان جو ڪلمي پڙهڻ کان پوء الله پاڪ توهان اسان کي ڪلمي جي مفهوم، مقصد، معنيٰ جي سمجهڻ جي توفيق ڏئي ڪري الله پاڪ توهان اسان کي شرڪ کان پري ڪري موحد بڻايو. اهو به الله پاڪ جو احسان آهي. ڇو ته ڪيترا ڪلمو پڙهن پڙهڻ وارا قبر جا آڏو جهڪيا ويٺا آهن. ڪيترا ڪلمي پڙهڻ وارا صورتن مورتن آڏو ٻانهن ٻڌي بيٺا آهن. ڪيترا ڪلمو به پڙهن ٿا، قبرن جي پوڄا ڪن ٿا، ڪاٺين جي پوڄا ڪن ٿا، صورتن مورتن جي پوڄا ڪن ٿا، پر الله پاڪ جو احسان جو ڪلمي پڙهڻ کان پوء الله پاڪ ڪلمي جي مفهوم، معنيٰ جي مقصد سمجهڻ توفيق ڏئي ڪري الله پاڪ توهان اسان کي شرڪ کان بچائي موحد بڻايو. اهو به الله پاڪ جو احسان. اي پيارا دوستو! دنيا جي اندر هر شيء جي ابتدا هوندي آهي ۽ ان جي ابتدا جيڪو ڪندو آهي وري جيڪو ان سان معاونت ڪندو آهي. مثال آهي ڪنهن مسجد جو بنياد رکو، ڪنهن رکيو بابا فلاڻي ماڻهو رکيو. ان سان معاونت فلاڻ کي، مدرسي جو بنياد ڪنهن رکيو فلاڻ رکيو، ان سان معاونت ٿي. محبوب مصطفيٰ احمد مجتبيٰ سرور ڪائنات سڀ چئو صلّي الله دل سان ڏاڍي چئو ڏاڍي اڃا به چئو صلّي الله عليه وسلّم عيسيٰ عليه السلام جي کان بعد 400 سال کان پوء محبوب مصطفيٰ صلّي الله عليه وسلّم جي ولادت باسعادت ٿي. ۽ سائين ڪريم صلي الله عليه وسلم کان اڳ ۾ پوري دنيا پوري انسانيت گمراهي ۾ ڪريل هئي. پوري انسانيت گمراهه. جيڪو خالق اڪبر سان تعلق انسان کي رکڻو هو اهو تعلق غيرن سان رکي چڪا ها. ڪو سج سان، ڪو چنڊ سان، ڪو ستاري سان، ڪو پاڻي سان، ڪو باهه سان، ڪو بت سان، ڪو صورت سان، ڪو مورت سان، پر پوري انسانيت الله کان تعلق ٽوڙي غيرن سان اهو تعلق رکيو. الله پاڪ محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم کي نبوت جو تاج ڍڪرائي الله فرمائي منهنجا حبيب هاڻي اٿ پورا منهنجا ٻانها مان خالق وارو تعلق غيرن سان رکيو اٿن انهن کي منهنجا حبيب غيرن کان تعلق ٽوڙائي مان خالق اڪبر سان تعلق رکرائي. محبوب مصطفيٰ احمد مجتبيٰ سرور ڪائنات سڀ چئو صلّي الله جو الله پاڪ به قرآن جي اندر فرمايو وان ڪانوا من قبل لفي ضلال مبين بيشڪ ان کان اڳ ۾ سڀ جا سڀ گمراهي ۾ آ پر جڏهن مصطفيٰ صلّي الله عليه وسلّم جي نبوت جي نور جو ڏيئو روشن ٿيو. ته الله جو قسم محبوب مصطفيٰ جي نبوت واري نور واري ڏيئي جي روشنائي ۾ دنيا ۽ آخرت جي خبر پئي ته دنيا ڇا آهي ته آخرت ڇا آهي، شرڪ ڇا آهي ته توحيد ڇا آهي، ڪفر ڇا آهي ته اسلام ڇا آهي. ۽ ان وقت جي اندر ڪافرن به ڪوشش ڪئي. يريدون ليطفئوا نور الله بافواههم الله ٿو فرمائي منهنجا حبيب جيڪو مان الله پاڪ دين اسلام سچي جو ڏيئو روشن ڪيو آ تو مصطفيٰ صلي الله عليه وسلم جي نبوت جو نور جو ڏيئو روشن ڪيو آ منهنجا حبيب اهي ڪافر چاهين ٿا ان ڏيئي کي وسايون ان کي ختم ڪيون پر والله متم نوره منهنجا حبيب جنهن ڏيئي کي مان خود الله پاڪ پاڻ ٿو چمڪايان ان ڏيئي کي ڪير ٿو وساري سگهي؟ اهو اسلام جو ڏيئو قيامت تڪ روشن رهندو. جڏهن محبوب مصطفيٰ احمد مجتبيٰ سرور ڪائنات سڀ چئو صلّي اللّٰه عليه وسلّم الله جي وحدانيت بيان فرمائي. الله پاڪ قرآن جي اندر فرمائي انهم ڪانوا اذا قيل لهم لا اله الا الله رب ذوالجلال فرمائي جڏهن منهنجي حبيب مصطفيٰ صلي الله عليه وسلم اعلان فرمائي مڪي وارو او امير او غريب او حاڪم او محڪوم او او غيرن جي آڏو جهڪڻ وارو انهم ڪانوا اذا قيل لهم لا اله الا الله ڪوئي اله نه ڪوئي حاجت روا نه ڪوئي مشڪل ڪشا نه ڪوئي نفعي نقصان جو مالڪ نه، ڪوئي عزت ذلت جو مالڪ نه، ڪوئي ڌيء پٽ جو مالڪ نه، ڪوئي موت حياتي جو مالڪ نه. موت حياتي جو مالڪ ڪير آ؟ ڳالهايو ڳالهايو. خير عجيب ڳالهيون ته ٻيون گهڻيون آهن، ڇو ته مختصر ٽائيم آهي، سائين مولانا مهرباني ڪئي آ. تازي ڳالهه هڪڙي مون کي ٻڌائي چي مدرسي ۾ ٽيون ڏهاڙو چوٿون ڏهاڙو چيسين اسان الله جي قدرت ته ڏٺي سي علماء کان ٻڌندا هئاسين پر بيشڪ هاڻي اسان کي يقين آ ته موت حياتي جو مالڪ هڪ الله آ. مان چيو ڪيئن؟ چي ٻڪري جي ڦر کي ڌڪ لڳو اهو بيهوش ٿي ويو جيڪو ماڻهو بيهوش ٿي ويو پٿر اهو سڄو. سڀني جو ڪم وڃي ڄڻ ڀڄو ڀڄو ڪاتي کڻي جو ڀلا حلال ته ڪيوس بس هاڻي. سائين ڪاتي بهائي سي سي زور مان ڪاتي نه هوندي. الله گواهه. چوٿون ڏانهن مدرسي ۾ چي مونکي چيائين بلڪل توهان جيڪي ديوبندي ڳالهه ڪندا آهيو اسان کي يقين ٿي ويو ته بلڪل موت جي مالڪ اڪيلو الله آهي. مجو پوء جيسين ڪونه ڪاتي کي تکو ڪيو وري وڃي يا نٿي ويهي تکو ڪري وري وائين نه اڙي ٻي ڪاتي گهرايو سير واري جلدي ڪيو حلال ڪري وٺوس مزو صفا ٺري ويو رڳو ائين ٿورو محسوس ٿئي پيو ته اڃا هن ۾ وري اها ڪاتي ٻي وهائيسيس چيسين الله جو قسم انهي ڦرڙي جي وار کي به ٽڪو ڪونه آيو. زور سان وهائيسين. بچو بابا ٺهيو ڇڏي مري ويو. ڏهه منٽ ڪونه گذريا ته اهو ٻڪ جو ڦرڙو اٿي کپري ڀڄي ويو. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت جمعيت علماء اسلام نعري تڪبير. لا اله الا هو يحيي ويميت سڀ شيء پوئتي عمل عقيدو آ. الله پاڪ فرمائي جڏهن منهنجي حبيب اعلان ڪيو فرمائي ٿو انهم ڪانوا اذا قيل لهم لا اله الا الله يستڪبرون اها ڳالهه انهن کي نه وڻي. اها ڳالهه ان کي نه وڻي، پٺي ڏيڻ لڳا، ڪاوڙجي پيا، هر طرف کان دشمني تيار ٿي وئي. منهنجي محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي غلامن کي ٽانڊن تي ليٽايو ويو. منهنجي محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي صحابه کي ايذايو ويو. منهنجي پيغمبر صلّي اللّٰه عليه وسلّم. جي جماعت جي مٿان مختلف قسمن جون اذيتون ڏنيون ويون، پر قربان وڃان جنهن جي دل جي اندر عقيدو ويهي ويو جو الله پاڪ فرمائي صبغة الله ومن احسن من الله صبغة او منهنجا حبيب توکان پڇن ٿا ته تنهنجو الله به رنگ رڱيندو آ ڇا؟ منهنجا حبيب چوين ها. پوري دنيا جي رنگن کان الله جو رنگ نرالو آ. الله رڱيندو آ پر ٻين جا رنگ ڦٽي ويندا. جنهن جي دل کي الله قرآن ۽ توحيد مصطفيٰ جي محبت جو رنگ رڱيندو آ ته لهندو ئي ناهي. ادا بلال رضي الله تعالٰي عنه کي تتر واري تي ليٽائن ٿا، باهه تي سمهارين ٿا، بي هوشي اچي ٿي وڃي، هوش کان پوء مٿي تڪي چوي ٿو، الله احد، الله احد، الله احد. او ابي بن خلف يهودي جيڪو توکي ظلم ڪرڻو آ ڀل ڪر پر جيڪو محمد سبق پڙهايو آ ڪو نه وسرندو. ادا خبيب رضي الله تعالٰي عنه کي سمهارن ٿا، ٽانڊا انهي خوني ريشي وهڻ جي ڪري وسامن ٿا، بي هوشي اچي ٿي وڃي پر مصطفيٰ جو سبق نٿو وسري. دنيا جا مسلمانو بيت الله جي رب جو قسم آ، رب ذوالجلال فرمايو قرآن مجيد جي اندر ته منهنجي حبيب مصطفيٰ صلي الله عليه وسلم ۽ سندس جماعت کي واوذوا في سبيلي الله فرمائي منهنجي رستي منهنجي ٻانهن کي ڏاڍا ايذايو ويو، ڏاڍو ايذايو ويو، آخر منهنجي محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم کي الله پاڪ جو حڪم ٿئي ٿو، او منهنجا حبيب هاڻي مڪو ڇڏي توهان مدينه منور وڃو، معنيٰ هجرت ڪيو، منهنجي سائين جا صحابه ڪجهه وقت هجرت ڪري ويا اڳ ۾. منهنجي پيغمبر جي اجازت سان منهنجي سائين فرمايو ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي ابوبڪر جي منهنجا سهڻا فرمايو ابوبڪر تون اسان مڪو ڇڏينداسين پر گڏجي نڪرنداسين. الله اڪبر دنيا جا مسلمانو مان چوان ٿو ته يار پيغمبر صلعم جي صحابه، پيغمبر جي آل جي صداقت جو دليل نه مولوي کان پڇ نه پير کان پڇ نه فقير کان پڇ. جي محمد جي وفادارن جي وفاداري ڏسين ٿي ته مڪي ۽ مديني جو ديدار وڃي ڪر. اتي توکي مڪي جا جبل به گواهي ڏيندا، مڪي جا پيترا به گواهي ڏيندا، اتي توکي دنيا جا مڪي جا جبل جيڪي آهن ٻڌائيندا ته اهي ابوبڪر محمد جو وفادار آ، عمر محمد جو سچو مريد آ، عثمان غني مصطفيٰ جو پروانو آ، حيدر ڪرار مصطفيٰ جو پروانو آ. اڄ به توکي اهي جبل، اهي پيچرا گواهي ڏيندا ته محبوب مصطفيٰ هتان نڪتو، هي محمد جو حجرو هو، الله پاڪ جو حڪم ٿيو، مصطفيٰ هي رستو ڏئي ڪري علي کي بستري تي سمهاري ابوبڪر صديق جي در تي ويو. اڄ به توهان کي اهي جبل ٻڌائيندا ته مڪي جي سردارن جاتي ميٽنگ ڪرائي اجلاس ڪرايو ته محبوب مصطفيٰ صلعم کي استغفر الله معاذ الله شهيد ڪري چي اتان امير عمر تلوار کڻي نڪتو هي رستو ڏئي آيو اهي جبل ٻڌائيندا. هن جڳهه تي جاتي هاڻي مسجد اتي ٺهيل آهي ان جڳهه تي سندس ڀيڻ سان ملاقات ڪئي پر جڏهن قرآن مجيد ٻڌئين دل تي قرآن جو اثر ٿي ويو عرش تي محمد جي دعا پهچي وئي. اهي جبل توکي ٻڌائيندا، امير عمر اتان اکين مان پاڻي هاريندو محمد جي در تي وڃي محمد جو غلام بڻيو. جبل قبيس توکي ٻڌائيندو ته آقا سان هيئن جيڪو مطالبو مڪي جي سردارن ڪيو هو، مصطفيٰ هي اشارو ڪيو هو، هڪڙو ٽڪرو آسمان تي چنڊ جو ٻيو ٽڪرو هن جبل جي قبيس جي چوٽي تي اچي ڪريو. توهان کي جبل ٻڌائيندا ته محبوب مصطفيٰ احمد مجتبيٰ سرور ڪائنات سچو سچ منهنجا سائين جن جڏهن هجرت ڪري نڪتا ها ته ڪهڙي غار ۾ رهيا ها؟ ڳالهايو ڳالهايو گهڻيون راتيون؟ ٽي راتيون غار ثور ۾. هن وقت سهولتون هن. هاڻي تازو اسان جو فوجي ڇوڪرو نوجوان ويو عمري تي، اتان مون ڏي فون ڪيائين، سهڪي پيو. هن سان فيملي به ساڻ هئي، ڪجهه هميشه مان سمجهيو الله سين خير ڪري، ڪا ڪراڙي هلي پئي الائي ڇا. ته مان سهڪي پيو ڳالهايان، مان چيومانس بابا خير ته آهي، چي ٿي خير آ دعا ڪر. مان غار ثور تي چڙهان پيو ٿو. مان چيو بابا هيڏي توجه نه ڪر تون چڙهي وڃ مٿي دعا گهرجانء. معنيٰ نوجوان سهڪي پيو پر صديق جي ايمان تان قربان وڃان جيڪو محمد کي ڪلهن تي کڻي ڪري هڪ ساهي مٿي پهچايو. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، شان صديق اڪبر، نعري تڪبير. تڏهن ربّ ذوالجلال قرآن مجيد ۾ اعلان فرمائي ته والذي جاء بالصدق وصدق به الله پاڪ فرمائي هڪڙن سچ آندو ٻين سچن جي تائيد ڪئي تائيد ڪئي ربّ ذوالجلال قرآن جي اندر فرمائي الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين. گهڻن کي گهڻا ٿيا اڄ؟ الله فرمايو مڪي جا بتن جا پوڄاريو. او مشرڪو! جي توهان منهنجي حبيب جا دشمن بڻجي منهنجي نبي جو ساٿ نٿا ڏيو، مان الله محمد جو ساٿي آهيان. ڪڏهن سائين؟ الله فرمايو، جڏهن ڪڍيو ڪافرن منهنجي حبيب کي مڪي کان، پر ڪافرن ڪڍيو صرف محبوب محمد نه پر ثاني اثنين. پوء جڏهن ٻئي اتان نڪتا محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم حضرت صديق اڪبر جي دروازي تي اچي، پر ٻڌو مسلمانو بيت الله جي رب جو قسم آ هتي معمولي ڪم هوندو آ، ڪنهن کي ڪم سپرد ڪبو آ، بابا هي ڪم تنهنجي حوالي آ، هي ڪم تنهنجي حوالي آ، هي ڪم تنهنجي حوالي آ، صديق اڪبر منهنجي سائين سان گڏجي سفر ۾ نڪري ٿو. پر پنهنجي پوري گهر ڀاتين کي محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي خذمت ۾ لڳائي ٿو وڃي. توهان سوچيندؤ ته ڪيئن خذمت؟ صديق اڪبر نڪري ٿو رضي الله تعالٰي عنه گهر واري کي چوي ٿو مان حبيب سان گڏجي وڃان ٿو توهان ماني تيار ڪجو يا ماني موڪلجو. سائين ڪيئن ماني پهچندي ڇو ته هر طرف کان دشمنن جو گهيراء آ ڪجهه مندر به آهي. غار ثور پري آهي، ڪيئن ماني ايندي؟ سيدنا صديق اڪبر اسماء پنهنجي نياڻي کي سڏي ٿو، اسماء پٽ هيڏي آ جي منهنجا بابا، پٽ تون ننڍڙي آن صغير آن، تو تي ماڻهن جو تصور ئي ڪو نه ٿيندو توڏي ذرا ماني تيار ٿئي، اوندهه ٿئي، اوندهه ٿئي، رات جو ماني مٿي تي کڻي پهچائجانء ته محمد کي کارائينداسين. سيدنا عبدالرحمان پٽ کي ابوبڪر صديق سڏي ٿو چوي، او پٽ ڏينهن جو مڪي وارن جي تون جاچ پڙتال لهجانء، جيڪا خبر ڪن ته اسان کي رات جو پهچائجانء. پٽ کي ان ڊوٽي ۾ لاتئين، گهر واري کي هن ڊوٽي ۾ لڳايائين، نياڻي کي هن ڊوٽي ۾ لڳايائين. غلام کي چوي ٿو، غلام جي منهنجا آقا، غلام ڏينهن جو ٻڪريون ڪڍي وڃجانء، پري وڃي جبل ۾ چاريندو چاريندو سج هيٺ ٿيندو وڃي، ويجهو ٿيندو اچجانء، اوندهه ٿي وڃي، غار جي دروازي تي ٻڪريون ڪاهجانء ته کير ڏئي محبوب محمد کي پياريندس. کوليو ڪتاب تاريخ کوليو خدا جي واسطي ايمان پنهنجو بچايو. الله اڪبر. اچي ٿو شام پهري آ، اسماء مٿي تي ماني کنئي آ. منهنجي آقا کي پهچائي جڏهن واپس ٿي موٽي ته ابو جهل رستي ۾ ملي ويو آ. ٻئي ڏينهن جڏهن اسماء ابوبڪر جي نياڻي ماني کڻي آئي، سيدن هن جي نيڻ تي ڌڪ ڏٺو. او دنيا جا مسلمانو بچڻ وارؤ! رب ڪعبه جو قسم پٽ هجي يا نياڻي هجي ابي امان کي ڏاڍا مٺا آهن پر وا صديق تو ڏانهن. قربان وڃان جو ٻچا به محمد تان قربان ڪري ڇڏيئي. اچي ٿو ٻي رات آ، اسماء ابوبڪر جي نياڻي ماني کڻي آئي. اسماء جي نرڙ تي ڌڪ لڳل آ، پٽي ٻڌل آ، نشان آ. سائين جن نهاري چون ٿا، اسماء پٽ جي منهنجا سهڻا، او ابوبڪر جي نياڻي هي ڇا ٿيو آ، هي ڇا جو ڌڪ لڳو آ؟ عرض ڪري ٿي، منهنجا سهڻا رات جڏهن مان واپس موٽي ويس، رستي مان ابو جهل ملي ويو، مون کي سڏي بيهاري، مون کي چيائين ته اسماء ڪاڏي وئينء؟ مان چپ ڪري بيٺس. مان کي چيائين ته مان کي ٻڌاء، اسان ڳولي ڳولي محمد ڪريم صلعم کي ڇتا ٿي پيا آهيون، خبر ڪانه ٿي پوي. اسماء ٻڌاء تنهنجو ابو ڪاٿي آ؟ ڇو ته اسان کي يقين آ جاتي تنهنجو ابو هوندو محمد به اتي ئي هوندو. ابو جهل کي به پڪ آ ته ابوبڪر محمد جو وفادار آ. اسماء ٿي چوي، مان کي چئي ٻڌاء توکي خبر آ؟ سائين مان سچ چيو، مان چيو ها مان کي خبر آ پر ٻڌائينديسين ڪانه. خبر آهي ته منهنجو بابو ڪاٿي آ، خبر آهي ته منهنجو محبوب محمد ڪاٿي آ پر ٻڌائينديسين ڪانه. سائين مان کي ڏاڍو چيائين، مان چيومانس مان نه ٻڌائينديمانء. سائين غصي ۾ اچي ويو، ڪاوڙ ۾ اچي ويو، زور سان مان کي ڌڪ هنيائين منهن تي، آڏو جبل هيو، پٿر وڏو پل هو، ان سان منهنجو منهن وڃي لڳو، ان ۾ منهنجو نرڙ وڃي لڳو، سائين ڏاڍو ڌڪ لڳو، دماغ کي چڪر اچي ويا، اکين مان پاڻي اچي ويو، خون وهڻ شروع ٿي ويو، منهنجا سارا ڪپڙا خون مان آلوده ٿي ويا، پر سائين ظالم کي رحم ڪونه آيو. مان کي وري وارن مان وٺي مٿي ٽنگي بيٺو. مان کي چيائين، اسماء ٻڌاء، ٻڌاء، نه ته ساهه ڪندومانء. چيائين، مان تڪي چيومانس، ظالم، منهنجي جان تنهنجي حوالي آ، پر محمد ڪونه ٻڌائينديمانء. الله اڪبر، الله اڪبر. رب ذوالجلال قرآن مجيد فرمائي والسابقون الاولون من المهاجرين والانصار وري الله پاڪ فرمايو جي توهان منهنجي محبوب جا مددگار نه آهيو ته مان الله مددگار آهيان. سائين ڪڏهن؟ فرمايو جڏهن ڪڍيو ڪافرن منهنجي حبيب مصطفيٰ صلعم سندس جماعت کي. اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا فانزل الله عليه السڪينة رب ذوالجلال فرمايو او منهنجا حبيب چئو پنهنجي سنگتي کي اذ يقول لصاحبه چئو پنهنجي رفيق کي چئو پنهنجي همسفر کي چئو پنهنجي صحابي کي لا تحزن، ڳڻتي نه ڪر، ڀؤ نه ڪيو، خوف نه ڪيو، ڇو ته توهان اڪيلا نه آهيو، منهنجا حبيب به تسلي ڏي پنهنجي غلام کي ته ان الله معنا، به توهان هوٽيون مان الله توهان ٻنهن سان گڏ آ. الله چئو ته جنهن جو رب تنهن جو. من ڪان لله ڪان الله له. تون الله جو بڻجي وڃ، الله تنهنجو بڻجي ويندو. ته رب ذوالجلال قرآن مجيد ۾ فرمائي ٿو والسابقون الاولون من المهاجرين والانصار. فرماء اهي جيڪي دين م اڳرائي ڪرڻ وارا، توحيد جي تبليغ م اڳرائي ڪرڻ وارا، مصطفيٰ صلعم سان ساٿ ڏيڻ م اڳرائي ڪرڻ وارا، قرآن مجيد جي تعليم جي اشاعت ۾ اڳرائي ڪرڻ وارا، ڪلمي کي عام بڻائڻ ۾ اڳرائي ڪرڻ وارا، دنيا جا مسلمانو رب ڪعبه جو قسم حضرت مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم رات جو اچن ٿا حضرت صديق اڪبر جي گهر کان صديق اڪبر قرآن مجيد. جي تلاوت ٿو ڪري، پر آهستي ٿو ڪري. سيدر ڪجهه اڳتي آيا. امير عمر قرآن مجيد گهر ۾ پڙهي پيو پر زور سان. صبح جو سائين ڪريم صلي الله عليه وسلم ابوبڪر کي به سڏايو، امير عمر کي به سڏايو. فرمايو، ابوبڪر رات تو تلاوت پئي ڪئي؟ سائين ها. آهستي تلاوت پئي ڪئي؟ چيسين ها. ڇا جي ڪري؟ چيسين جنهن کي ٻڌائڻو هو اهو ته ٻڌي پيو. ڳالهه سمجهيو؟ درود شريف. اللهم صل علي سيدنا محمد وآله واصحابه وازواجه. جنهن کي ٻڌائڻو هو اهو ٻڌي پيو. عمر، جي سائين، تو رات قرآن جي تلاوت ڪئي ٿي پر زور سان چيائين ها سائين. ڇا جي ڪري؟ چيس زور سان تلاوت پئي ڪيم قرآن جي، شيطان کي ڀڄائي به پئي، ستلن کي اٿاري به پئي. موقوف ٻنهن جو سچو، موقوف ٻنهن جو سچو، پروگرام، خيال ٻنهن جو سچو. ابوبڪر جو توجه ته قرآن رب کي ٻڌائڻو، رب ته ٻڌو پئي سي، آء ته تڏهن پڙهيم. امير عمر چيو سين زور سان تڏهن پئي پڙهيم ته شيطان کي ڀڄائيم پئي، ستلن کي اٿاريم پئي. ڇو ته قرآن جي آواز تي شيطان ڀڄي ويندو آهي. ۽ ستلن کي اٿاريم پئي ته ستلؤ! ڪافي ننڊ ڪئي اٿو، بسترن کي ڇڏي اٿي هاڻي رب جي عبادت ڪيو. اٿي ذڪر اذڪار ڪيو، اٿي قرآن جي تلاوت ڪيو. سائين جن فرمايو، صحيح آ، پر ابوبڪر جي سائين، هي مصطفيٰ جي صحابه جو عقيدو، مصطفيٰ جي صحابه جو عقيدو ايمان، ابوبڪر جي سائين، ابوبڪر تون اڄ کان پوء تلاوت ڪرين ٿورڙي ٿورڙي زور سان، سائين ها، عمر جي سائين، تون تلاوت ڪرين ٿورو آهستي، چي ها سائين. ابوبڪر به چئي ٿو، امير عمر به چوي ٿو، سائين بيت الله جي رب جو قسم آ، هاڻي پوري زندگي جيئن تو محمد چيو آ ائين ڪنداسين. آهي تلاوت ها؟ ڇو؟ ڇو ته سائين آهي الله جي ڪتاب جي تلاوت. پر تو مصطفيٰ جي حڪم جي انحرافي ڪنداسين، رب اها تلاوت قبول ڪونه ڪندو. پوء منهنجا پيارا! جيڪڏهن تون پنهنجي مرضي تي جيڪو به عمل ڪرين، اهو خدا وٽ قبول ڪيئن ٿيندو؟ الله وٽ عمل اهو قبول آ، تنهنجي پاڪستان جي نوٽ تي جيستاڻي پاڪستان جي سڪي جي مهر ناهي، تيستاڻي تنهنجو نوٽ هلي نٿو سگهي. پنهنجي ملڪ م ٺهيو پر پرائي ملڪ م به نه هلندو. سئو جي نوٽ تي جيستاڻي مهر ناهي، اهو نوٽ سچو ناهي. ڏهين جي نوٽ تي مهر ناهي، اهو نوٽ سچو ناهي. پنجين جي نوٽ تي مهر ناهي، اهو نوٽ سچو ناهي. 5000 جي نوٽ تي جيڪڏهن مهر ناهي، اهو نوٽ سچو ناهي. هزار جي نوٽ تي مهر ناهي، اهو نوٽ سچو ناهي. جي اهو نوٽ بغير پاڪستان جي مهر جي سچو نٿو ٿي سگهي، تيئن هر ڪلمي واري جو عمل جيستائين ان جي مٿان محبوب محمد مصطفيٰ جي سنت ۽ طريقي جو ٺپو ناهي، تيستاڻي قبول نٿو ٿي سگهي. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، شان صديق اڪبر، شان فاروق اعظم، نعري تڪبير. ۽ الله پاڪ فرمائي، انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. بس مان شارٽ ڪٽ ڪري دعا ٿو گهران. سوره احزاب، سوره احزاب جو ٻاويهون سيپارو آ. ٻاويهين سيپاري جي ٽين آيت کان شروعات ڪيو ته محبوب مصطفيٰ جي اهل بيت گهر وارن جي شان ۾ نازل هن. رب ذوالجلال قرآن جي اندر فرمايو، يا نساء النبي لستن ڪاحد من النساء ان اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتڪن ولا تبرجن تبرج الجاهلية الاولي واقمن الصلاة وآتين الزڪاة واطعن الله ورسوله انما يريد الله ليذهب. ويذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. الله اڪبر توهان اسان کي جو ڪجهه مليو آ محبوب مدني جي دروازي تان مليو آ جو ڪجهه مليو آ مصطفيٰ جي قرآن مليو محمد جي دروازي تان ڳالهايو ڳالهايو اهو مليو ته مصطفيٰ جي صدقي ليلة القدر جي رات ملي مصطفيٰ جي صدقي دنيا جا مسلمانو رمضان جا روزا مليا مصطفيٰ صلي الله عليه وسلم جي صدقي. ابوبڪر جهڙو جوان مليو محمد جي صدقي، عمر جهڙي هستي ملي مصطفيٰ جي صدقي، عثمان جهڙو جوان حيادار مليو مصطفيٰ جي صدقي، حيدر قرار جهڙو بهادر مليو محمد جي صدقي، حسنين جهڙا جنت جا نوجوان امام ٿي مليا محمد جي صدقي. الله ٿو فرمائي منهنجي نبي جون راڻيون! توهان ٻين عورتن جهڙيون ناهيو، توهان جو مقام اعليٰ آهي. الله اڪبر! الله پاڪ فرمائي ٿو توهان جو مقام سڀني کان مٿي آ. هاڻي جي جهالت جي دور ۾ جڏهن حڪم نه هو پردي جو ڪو ته ان وقت وانگر هاڻي بي پردو ٿي هلڻو آهي، هاڻي پنهنجي گهر جي اندر رهڻو آهي، پردي سان رهڻو آهي. ۽ ان گهر جي اندر به الله ۽ الله جي رسول جي حڪم جي مطابق هلڻو آهي. پاڻ به ڳالهايو ته نرم مزاج سان، بلڪ گهر ۾ ڳالهايو ته نرم مزاج سان، پر جيڪڏهن ڪو ڌاريون اچي وڃي ان سان نرمي ۾ ناهي ڳالهائڻو، اور زور سان ڳالهايو، ڪير آن؟ ڪنهن به ڪم آ؟ ڪونهي.